السلام علیکم، کیا حال ہے مارکا؟ خیر ہے، خوش ہو، ٹھیک ہو؟ تکڑے نی تاں طبیعتاں ٹھیک ہے؟ میں حسنین ماہی، تساں میرے یوٹیوب چینل تے پئے وے حسنین نمردی۔ تے اڄ دا ولاگ سٹارٹ کرینے پئے میں، بازار تک جلسوں مولوی کوں چا کے تے میں چھوٹا موٹا ولاگ بݨیسوں۔ تے ساݙے چینل کوں کرو چا سبسکرائب تے جلو تہاکوں ولاگ انجوائمنٹ کروینے ہیں۔ وینا پیا ساݙا موٹر سائیکل اپݨے گھر کھڑا وا۔ مولوی، اے ݙو تے ݙو چار۔ بھائی جان، اے اپݨا موٹر سائیکل تے ٹنگ کھڑا، اعتبار کرنے دا۔ میں چار ترے ست سیب اساں تیݙے کنے گھنسوں۔ اے موٹر سائیکل۔ بھائی جان، گھر بکرے ہن، میں کھڑا پیا، میرا کوئی واسطہ کائنی، میں موٹر سائیکل دا ذمہ وار ہاں۔ بھائی جان، ترے امرود، چار سیب اساں اپݨے گھنسوں تیݙے کنے۔ اپݨے لہا گھنو اتھائیں۔ بکریاں کھا ڳیاں، میرا کوئی واسطہ نہیں۔ بھائی جان، امان ہے۔ امان کیوں ہے؟ میں موٹر سائیکل امان کیتے وینا۔ سیب نال اساں امان ݙیندے پئے۔ میں ذمہ وار کائنی۔ بس شٹل کول اتھے ہی کھڑا۔ اتھاں کیوں کھڑاواں؟ ولا میں شٹل چاوݨا کائنی تاں۔ کون؟ نماز میں جیڑھی پڑھے میں ولا کݙو میں کھڑا۔ توں ایݙو 2 منٹ بینچ تے ٻہہ تے وی اساں شٹل کھلیسوں۔ نہ تساں ولا چوری کر کے گھل وے۔ اے حال ہے میں مارکا سار ݙیو تے مولوی اعتبار ہی نہیں کرݨا، توں تے اساں اینوں تے اعتبار نہیں کرݨا۔ تو مولوی ݙیوݨ پیسے اتھیں آ ڳئے ہیں تے اتھوں ول جلدے ہیں بازار، تہاکوں دا ماحول ݙکھینے۔ مولوی ڳیا کھڑے ہٹی دے وچ پیسے ݙیوݨ۔ مہر صاحب، مولوی کوں پٹھاݨے کنے بوتل تے پلا چا۔ مولوی کوں پیسے تے نہ گھنسو شاہ جی۔ نہ۔ مولوی دی مہمان نوازی۔ ہاں، ٹھیک۔ مارکا بوتل مل ڳئی ہے ساکوں۔ مارکا بوتل جوان کڈھیاں دے۔ مارکا مفت والی بوتل ساکوں مل ڳئی ہے۔ گلاس ہوسی؟ ہاں، گلاس ہی دے سن۔ مہربانی دا لکھ۔ ہاں، یہ نہیں، گڑ والا، چلبے، گڑ پہ، یہ سستا ہے۔ مارکا ساکوں بوتل مل ڳئی ہے، مولوی سامان چاوݨے تے والی تو جلدے ہیں، روانہ تھینے ہیں، تہاکوں اڳوں دا ماحول ݙکھینے ہیں۔ بندہ کور گلاس ہے نا، تو جرمانہ اچ بوتل ٻئی پائے دیتی۔ نکلے ہی نہیں وینا مارکا۔ مارکا اتھوں روانہ تھینے پئے، جلدے ہیں بازار، تہاکوں بازار دا ماحول ݙکھینے۔ مولوی اتھے سامان شمان گھن گھدے تے آنا پئے، اتھوں ول روانہ تھینے ہیں۔ جلوس ہے جی۔ مارکا سوٹ سیوݨ آ ڳئے ہیں۔ کیڑھی کیڑھی شے آرڈر ݙے آئے؟ اتھاں جیڑھی شے ہے، میں تھوڑی تھوڑی گھندا۔ صحیح؟ ہاں؟ سوپ کلا آکھیں کیا؟ تیرے کنے پیسے کائنی کیا؟ نہ ہوون تاں چھڑویسیں تاں سہی۔ چھڑویسوں، ہݨ تیرے کٹھے جو ہے، ودے تیں کوں ٻدھوا کے ویسوں۔ او یعنی کہ چھڑوا کے ویسوں۔ انڈے آکھے نہیں؟ انڈے کے تھا، پر پیندے جوس پر گاجریں والا تے انڈے۔ جوس آکھیں؟ ہاں۔ اے، سوپ دا نہیں سی کہ مسا۔ ایں میں واہ پر۔ جوس؟ ہاں، ایں کہ او با ادرک والا جوس پڑا۔ مارکا اساں سوپ تو کینسل تھی کے اساں اے بیٹھے ہیں گاجر والا جوس پیوݨ، ساݙا مشن چینج تھی ڳئے تھا۔ رات سے برف پوا کے رات دے 12 بجے۔ مارکا صاحب گاجریں جوس پلاوݨ ہے تے پیسے ݙے کوں ڳݨدا۔ ہیں؟ یعنی کہ پنجو اڄ پلینا پئے کیا؟ میں نہیں پینا، آپ پلاؤ۔ توں نہ پلا، گھنتا ہے یار صاحب۔ تے او پٹھاݨے نے بوتل کیویں پلائی میں؟ اصل پٹھان ہوں لے، میں ایویں چپ کیتی کھڑا، توں آکھاں تاں نہ آکھ، پٹھان کی ݙس، ݙس کیا آہدے؟ میں کیوں آہدے پٹھانے تو نہیں، بوتل پلا۔ ٹھیک ہے جی، پلاؤ جی۔ پٹھان ماڑے جوان کا نہیں۔ اے پلا ݙے ݙے۔ اے ولا تیری کنڈو گڈ گھندے نا پا۔ اے رلے میں نہیں کھڑدے۔ نہیں کھڑدے؟ کاٹے ہی گھنساں نا، تاں میں کیا نہیں انہاں کوں پیسے ݙینا، میں بل ݙیساں ولا، او 150 روپے ولا معاف کراں۔ تے بوتل میں تینوں پلے وی تے پیسے لائے نہیں چا۔ مال میں کیسے کاٹ۔ مبارکاں مولوی صاحب۔ مہربانی صاحب۔ بس مولوی صاحب کوں ݙیوݨا ہووی۔ نہ، نہ، اساں پیسے کیڑھے ݙیوݨے ہن، مولوی پیسے ݙیوݨے ہن۔ کوئی ڳالھ نہیں۔ مارکا، اے ہے ساݙا ملک۔ اوئے۔ مولوی دلوں کن وی پلے نہ پیا توں۔ اپݨا میری انسان آ، مولوی دلوں کن پلے۔ مارکا جوس شوس تے ساݙا مسات ہے۔ اے مسات ساݙا جتھاں وینے سیلفی پہلے چھکیسی۔ دے ݙے پاواں۔ انور صاحب پیسے ݙینے پئے وے۔ مارکا اتھاں کوں مولوی جوس پلا ݙتے، اتھوں روانہ تھینے۔ مولوی ݙس کیا کھانے، میں تاں کھاوینا سو ݙو دی۔ ݙنڈا پنج۔ مار صاحب۔ کیا کھانے وے؟ کوئی یونیک چیز ڳول ڳئے جیڑھی تیݙے گجرات وچ ہووے۔ 500 دا خرچہ کرݨ دا حقدار ہاں۔ مولوی صاحب مارکا میکوں رعایت ݙتی کھڑے، 500 دی میں آفر ݙتی ہے، 500 دا خرچہ کرے نا تیݙے تے۔ میں نے کنے پچھا، میں تاں آکھساں میکوں پیناڈول گھن ڳئے۔ او توں آپ ڳئے۔ اے ݙسا مولوی صاحب، ساݙا موٹر سائیکل چھک ݙو، اساں ونڄوں۔ گولیاں چائی ونڄو، اے رکھے ونڄو، ولا تو۔ نہ، نہ، اوں ویلے اتھے ہی کھڑے نے، پتہ شٹل تے تاں ویسے ہی کھولے۔ یار، اوں ویلے۔ توں ساݙے امرود نے چکر ہے۔ ݙیوݨا ہی موٹر سائیکل حاضر ہے۔ مارکا ساݙا موٹر سائیکل نہ آئی، ترائے امرود، چار سیب۔ دیکھیں، گݨتری پٹھی نہ بݨا۔ مولیا ویکھ لڳ دیکھ سیب کو۔ ترائے سیب آندا۔ نہ، نہ، ست آئٹم پورے ہیں۔ پورے ہیں۔ پورے ہیں۔ مہربانی استاد جی، ساکوں امید کائنا ہئی تو کشا ول پوسی۔ ایویں مسات۔ گھر امید واقعی کائنا ہئی۔ لیکن اے خوش قسمت ہے سمجھو اڄ۔ نہ، نہ، مولوی صاحب دی مہربانی، سامان ساݙا پورا ول ہے، تے اساں ہݨ اتھوں مارکا روانہ تھینے پئے۔ مسات ایݙے اپݨا سامان چینا پئے۔ تے سدھا ڄلدے پئے گھر دو۔ تے ویڈیو کوں اتھائیں ختم کرینے پئے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں شیئر کرو۔ تے آوݨ والے ولاگ ملدا رہسی۔